مكانة راستات، كيفكم؟ مساكم بخير. الليلة معنا فيديو جديد لام سي ميجو. زي ما شايفين أغنية اسمها نجوم الليل، عليها 56,000 مشاهدة في خلال 18 ساعة. bro كاسح كاسح. mega mastering by أمين، directed by فريز خليفة. خلينا نسمع الأغنية بدون مقدمات كثيرة. نجوم الليل، ام سي ميجو، let's go. Alright, make this shit on. وانا اللي لحظة قبل ما يبدأ الأغنية، ما freestyle، وقليل ما ميكو يغني أغنية ما freestyle. ملايين وكم أغنية كده بس ما freestyle، عرفتها؟ ما freestyle old school، ال boom bap زي ما انت تقول. فخلينا نشوف، إن شاء الله ينجح فيها بس. فاكر قلبي معك، اتاريني تسهر فيا نجوم الليل. مستاحش الوطن، مستاحش البلاد، مسؤولية وعلى كتاف الحمل يا تقيل. سلام. وانا اللي فاكر قلبي معك، اتاريني تسهر فيا نجوم الليل. مستاحش الوطن والبلاد، مسؤولية وعلى كتاف الحمل تقيل. وفيا يعادوا، ما يحبوش يشوفوني نحلق ونطير. مالا خيرهم بالشر تمادوا، اللي عطيتهم قلبي ودرت فيهم خير. وفيا يعادوا، ما يحبوش يشوفوني نحلق ونطير. خيرهم بالشر تمادوا، اللي عطيتهم قلبي ودرت في دينهم خير. عارف طريقي، شادت نيتي انا. انا عارف انه ميجو كاسح في اي حاجه، لكن في اي اغنيه لو ما دخل مسبة bro بموت. وحدي فيها مكمل. يا دنيا انا شفت ريقي غير مكابر وما زال قاعد متحمل. بعدين انا عجبني ال outfit مع التصوير، المصور فنان وال outfit جامد bro، جاي شكل كاريزما كده. والاغنيه ده، لكن الاغنيه مسار ثاني، عرفتها؟ والله صح، في ناس كده مهما تديهم عشرة، عرفتها؟ ما هيقبلوك بيناتهم يا man bro، عرفتها؟ فانا ما بتحدث عن زول هنا، لكن يعني حقيقة انا بتكلم عن عامية كده. في ناس كده في الحياة دي كده بس قاعدين، مهما تعمل لهم هم بس حاقدينك كده، عرفتها؟ في الحياة عامة كده. خلينا نكمل. عارف طريقي، شادت نيتي انا وحدي فيها مكمل. يا دنيا انا شفت ريقي غير مكابر وما زال قاعد متحمل. وانا اللي فاكر قلبي معك، اتاريني تسهر فيا نجوم الليل. مستاحش الوطن والبلاد، مسؤولية وعلى كتافي الحمل تقيل. وانا اللي فاكر قلبي معك. bro، ايه زول قاعد يحضر الفيديو ده وهو قاعد داخل بلاده، صراحة يحمد ربه. انتوا ما عارفين قدر شنو انك تطلع من بلادك، ده حاجة كبيرة الا تحسها لما تطلع. هسي حاليا انت ما تحس بالحاجة ده، لما تطلع من بلادك اوه تحس نفسك ناقص بس كده. اتاريني تسهر فيا نجوم الليل. مستاحش الوطن، مستاحش البلاد، مسؤولية وعلى كتافي الحمل تقيل. في راسي عالم مش نفس العالم اللي انتو تعيشوا فيه، في قلبي حارب مش سالم بالحب اللي تحكولي عليه وكان عالظالم. مش همي يحسيبه ربي موكل فيه، عندي ربي وعندي ماما شمعة تضوي في قلبي نار. وحدي نستنى لنضاع سنيني. بروحينا استنى في نورك غير امتى يضويلي، ونتمنى عليه نسمع صوتك كيف ينادينا من ربنا. انا مركز في ال beat لدرجة انه بقيت اعرف مستخدم الاصوات ده كيف، بقيت اعرف ال beat ده سوا كيف. ربنا. وانا اللي فاكر قلبي معك، اتاريني تسهر فيا نجوم الليل. مستاحش الوطن، مستاحش البلاد، مسؤولية وعلى كتافي الحمل تقيل. وانا اللي فاكر قلبي معك، اتاريني تسهر فيا نجوم الليل. مستاحش الوطن والبلاد، مسؤولية وعلى كتافي الحمل تقيل. God damn. Bro، انا ما بتكلم عن ال scene الليبي ككل، لكن MC ميقو رابر ما بيتكرر. ما تحكي لي انه في رابر اقوى من MC ميقو في ليبيا. تاني ما تحكي لي الكلام ده، في راي شخصي كده، انا ما اعرف انت رايك شنو، لكن ميقو bro اسم بكفي خلاص. انت تعال بس في ال scene شوف اسم ميقو كده خلاص بدون ما تسمع. انا اكتر رابر سمعت له هو ميقو، واكتر رابر انا شايفه منطقي انه يكون اقوى واحد في ليبيا. تخالفني ده رايك، عرفت؟ وما اختلاف الاراء لا يفسد للود قضية، فهمت؟ فالمهم ده كان نجوم الليل لميقو، اغنية يعني اقل ما نقول انه bars. فنشوفكم في تراكات جاية، ما تنسى اشتراكك في القناة ولايكك، وما تنسى تزورنا في القناة تشوف فيديوهات اللي نزلناها. و let's go.